ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر. كۆرۈۋاتقىنىڭلار ئەركىن ئاسىيا رادىيوسى ئۇيغۇر بۆلۈمىنىڭ نەزەر پروگراممىسى. مەن ئالىم. بىز بۈگۈن ئامېرىكا پىرېزىدېنتى دونالد ترامپنىڭ ئۇيغۇر كىشىلىك ھوقۇق سىياسىتى قانۇنىغا قول قويۇشى ھەم ئۇنىڭ تارىخىي ئەھمىيىتى توغرىسىدا سۆھبەت ئېلىپ بارىمىز. بىز بۇ مۇناسىۋەت بىلەن ئامېرىكا خەلقئارالىق دىنىي ئەركىنلىك كومىتېتىنىڭ كومىسسارى نۇرى تۈركەل ئەپەندى بىلەن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ رەئىسى دولقۇن ئەيسا ئەپەندىنى بۇ سۆھبەتكە تەكلىپ قىلدۇق. سۆھبىتىمىزگە خوش كەلدىڭلار. رەھمەت. رەھمەت سىلەرگە. ئۇنداق بولسا، ئالدى بىلەن مەن نۇرى ئەپەندىدىن سوئالىمنى باشلاپ كېتەي. بۇ ئامېرىكىنىڭ پىرېزىدېنتى دونالد ترامپ، يەنى 17-ئىيۇن كۈنى، يەنى تۈنۈگۈن بۇ ئۇيغۇر كىشىلىك ھوقۇق سىياسىتى قانۇنىغا قول قويغان بولدى. سىز بۇ قول قويۇشتىن تاسادىپىي ھېس قىلدىڭىزمۇ؟ ئۇنى مەن تاسادىپىي ھېس قىلمىدىم. چۈنكى سپىكېر پېلوسىنىڭ ئىمزا قويغان نۇسخىسى ۋايت ھاۇسقا كەلگىنى بۈگۈن ھېسابتا 10 كۈن بولىدىغان كۈنتى. شۇ 10 كۈننىڭ ئىچىدە يا قول قويىدىغان ياكى بولمىسا ئاپتوماتىك ئۆزلۈكىدىن كۆپ سان بىلەن ئاۋازدىن ئۆتكەن بولغىنى ئۈچۈن، كۈچكە بولىدىغان مۇشۇنداق بىر ئەھۋالدا بولغىنى ئۈچۈن، مەن ياكى ئىمزا قويىدۇ ياكى ئىمزا قويمىغان تەقدىردىمۇ ئۆزلۈكىدىن كۈچكە ئىگە بولىدۇ دەپ كۈتكەنتىم. لېكىن تۈنۈگۈن ئامېرىكىنىڭ تاشقى ئىشلار مىنىستىرى مايك پومپېئو بىلەن ياڭ جيېچىنىڭ ئارىسىدا سۆھبەت بولۇۋاتقان مەزگىلدە بۇنى ئېلان قىلغانلىقى مەنچە ياخشى بىر سىياسىي بېشارەت بېرىدىغان بىر قارار بولدى دەپ چۈشىنىمەن. سىز دېگەندەك، بۇ ھازىر خىتاينىڭكى دۆلەت مىنىستىرىنىڭ بىرى بولغان ياڭ جيېچىنىڭ بىر قانچە ئايلاردىن بېرى تۇنجى قېتىم ئامېرىكىنىڭ تاشقى ئىشلار مىنىستىرى پومپېئو بىلەن ھاۋايدا كۆرۈشۈپ، ھەم ئىككى دۆلەت مۇناسىۋىتىنى بىر تەڭشەش، ياخشىلاش ئۈچۈن كەلگەن بىر ۋاقىتتا، بۇ ترامپنىڭ بۇ ئۇيغۇر كىشىلىك ھوقۇق سىياسىتى قانۇنىغا قول قويۇشى قانداق بىر ئەھمىيەتكە ئىگە؟ ھەمدە خىتاي ھۆكۈمىتى بۇنى بىزگە ئاتقان ئۇدۇل مۇشت دەپ قارامدۇ؟ ئامېرىكا ھۆكۈمىتىنىڭكى بۇ ئۇيغۇر مەسىلىسىگە تۇتۇۋاتقان پوزىتسىيىسى 2-3 يىلدىن بېرى ناھايىتى ئىزچىل. بۇ يەردىكى بۇ توپلام جازا كامپى مەسىلىسى ۋە ئىنسانىيەتكە قارشى جىنايەت مەسىلىسى دېگەن نەرسىلەردە تۇتقان پوزىتسىيەسى ناھايىتى روشەن. ئامېرىكا كونگرېستىن بولسۇن، ئاقسارايدىن بولسۇن ياكى تاشقى ئىشلار مىنىستىرىدىن بولسۇن، ئىزچىل ئوخشاش مەۋقەدە، ئوخشاش مەيداندا، ئوخشاش پوزىتسىيەدە ئامېرىكا ھۆكۈمىتىنىڭ مەيدانى ئىپادىلىنىپ كېلىۋاتىدۇ. ئەمدى بۇنى ئىپادىلەشلەرلا يەتمىگەنلىكى ئۈچۈن، بۇ كونگرېسنىڭ يېتەكچىلىكىدە ئەمدى ھازىر ئۈچ قانۇننىڭ بىرسى رەسمىيلەشتى. ئەمدى بۇ ئۇيغۇر مەسىلىسى ھازىر ئامېرىكا ھۆكۈمىتىنىڭكى قانداقتۇر بىر ۋىجدانىي مەجبۇرىيەت مەسىلىسىدىن ھالقىپ، دۆلەت مەنپەئەتىگە تاقىشىدىغان مەسىلە بولغىنى ئۈچۈن، بۇ ئاساسلىق ۋە غوللۇق مەسىلىلەردە سۆھبەت بولغان ۋاقتىدا، ئۇيغۇر مەسىلىسى ھازىر تىلغا ئېلىنىپ كېلىۋاتىدۇ. ئەمدى بۇ قانۇن رەسمىيلەشكەندىن كېيىن، بۇ قانۇندىكى ئەڭ مۇھىم ماددىلارنىڭ بىرى، بۇ تاشقى ئىشلار سۆھبىتىدە ئۇيغۇر مەسىلىسىنىڭ ئورنىنى ئاپدەيت دەيمىز، بۇ ھېلىقى يېڭىلايدىغان ۋە مۇھىم سالماققا ئېرىشىدىغان بىر ماددىسى بار. ھەم بۇندىن كېيىنكى بۇ سۆھبەتلەردە ھېلىقى پۇرسەت بولغاندا تەكىتلىنىدىغان مەسىلە ئەمەس، ھالقىلىق مەسىلىلەر سۈپىتىدە ئوتتۇرىغا قويۇلىدۇ ۋە دائىم تەكلىپ ۋە پىكىرلەرگە ئېتىبار بېرىلىدۇ. بىزنىڭ، مەسىلەن، مېنىڭ قىلىدىغان خىزمىتىم تاشقى ئىشلار مىنىستىرى، ئاقساراي ۋە كونگرېسكە مۇشۇ ئۇيغۇرلارنىڭ دىنىي ئەركىنلىك مەسىلىسى، خىتايدىكى باشقا دىنىي دەپسەندىگە ئۇچراۋاتقان، دىنىي ئەركىنلىك دەپسەندىسىگە ئۇچراۋاتقان مىللەت ۋە خەلقنى ئۆز ئىچىگە ئالغان دىنىي ئەركىنلىك مەسىلىسىنىڭ خىتاي ئامېرىكا ئارىسىدىكى تاشقى سىياسەت سۆز تېمىسىدا، مەزمۇندا ۋە ھالقىلىق ھەل قىلىش تېگىشلىك مەسىلىلەردە تېگىشلىك ئورۇن ئېلىشنى تەشەببۇس قىلىش. شۇڭا ئەمدى بۇ ھەم قانۇنىي جەھەتتىن، ھەم سىياسىي جەھەتتىن، ھەم دىپلوماتىيە جەھەتتىن، ھەم ئىجتىمائىي جەھەتتىن بىرلىكتە ئېلىپ بارىلىدىغان بىر مۇھىم بىر خىزمەت تۈسىگە كىردى. دولقۇن ئەيسا ئەپەندى، بۇ ئامېرىكىنىڭ پىرېزىدېنتى تۈنۈگۈن بۇ ئۇيغۇر كىشىلىك ھوقۇق سىياسىتى قانۇنىغا قول قويغاندىن كېيىن، سىلەرمۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىمۇ بۇ توغرىسىدا بايانات ئېلان قىلدىڭلار. ئۇنىڭدىن باشقا نۇرغۇن ئۇيغۇر تەشكىلاتلىرىمۇ ئەلۋەتتە بۇنىڭدىن خوش بولۇپ بايانات ئېلان قىلغان بولدى. ئەمدى سىزنىڭچە بۇ قانۇننىڭ ھازىر رەسمىي كۈچكە ئىگە بولۇشى ئۇيغۇرلار ئۈچۈن قانداق بىر تارىخىي ئەھمىيەتكە ئىگە؟ بۇ قانۇننىڭ پىرېزىدېنت ترامپ تەرىپىدىن قول قويۇپ، رەسمىي ئىجرا قىلىشقا باشلىغانلىقى، بۇ تارىخىي بىر ھادىسە. ئاۋۋال بۇ مۇناسىۋەت بىلەن پۈتۈن ئۇيغۇر خەلقىنى، شەرقىي تۈركىستان خەلقىگە مۇبارەك بولسۇن دەيمىز. چۈنكى بۇ دېگەندىكىدەك ھەقىقەتەن پۈتۈن ئۇيغۇر خەلقىنى سۆيۈندۈرىدىغان، بىزنىڭ ئۇيغۇر تارىخىدا، بولۇپمۇ مۇستەملىكە تارىخىمىزدىكى مىسلى كۆرۈپ باقمىغان تارىخىي بىر ھادىسە. بىز 70 يىلدىن بۇيان، يەنى خىتاي كوممۇنىستىك ھاكىمىيىتى ئىشغالى ئاستىدا قالغان بىر تارىخىي ۋاقىتتىن بۇيان تۇنجى قېتىم بىر دۆلەت تەرىپىدىن، بولۇپمۇ ئامېرىكىدەك پۈتۈن دۇنيانىڭ سىياسىي، ئىقتىسادىي، ھەربىي ساھەسىگە ھۆكۈمران بولغان قۇدرەتلىك بىر دۆلەتنىڭ پارلامېنتىسىدىن ئۆتۈشى، مۇتلەق كۆپ قىسىمدىكى ئاۋاز بىلەن ئۆتۈشى ۋە ئەڭ ئاخىرىدا بۇنىمۇ پىرېزىدېنت ترامپنىڭ ئىمزا قىلىپ رەسمىي ئىجراغا كىرىشىشىنىڭ ئۆزى ئۇيغۇر خەلقى ئۈچۈن ھەم بىرىنچىدىن، ئۈمىدسىزلەنگەن، بىر چىقىش يولى تاپالماي گاڭگىراپ قېلىۋاتقان، خۇددى دۇنيادا ئاتا-ئانىسىدىن ئايرىلىپ قالغان بىر يېتىم بالا ئۇياققا بۇياققا تەلمۈرۈۋاتقان بىر ۋاقىتنىڭ ئۆزىدە ئامېرىكىدا بۇ پىرېزىدېنتنىڭ قول قويۇپ كىرىشى بىر خەلقىمىزگە بىر ئۈمىد بېرىدۇ، جاسارەت بېرىدۇ ۋە شۇنداقلا ئۇيغۇر خەلقىنىڭمۇ ئېگىز-چاقىسىز ئەمەسلىكىنى، بۇ دۇنيادىمۇ ئادالەتنىڭ مەۋجۇت ئىكەنلىكىنى، بولۇۋاتقان بۇ زۇلۇملارنىڭ، ئۇيغۇر خەلقىگە ئېلىپ بېرىلىۋاتقان ئىنسانىيەتكە قارشى بۇ جىنايەتنىڭمۇ دۇنيانىڭ بىر كۈنسى ئامېرىكىنىڭ بۇ قانۇنى بىلەن توختا، سېنىڭ بۇ قىلىۋاتقانلىرىڭ ھېچقاچان جاۋابسىز قالمايدۇ دەپ بېرىلگەن بىر جاۋاب. خىتاي ئۈچۈنمۇ ناھايىتى چوڭ بىر سىگنال، خەلقىمىز ئۈچۈنمۇ ناھايىتى چوڭ بىر مەدەت بېرىدىغان، ئۈمىد بېرىدىغان بىر ھادىسە. نۇرى ئەپەندى، بۇ خىتاينىڭ، ئەلۋەتتە، تاشقى ئىشلار مىنىستىرلىقى بۈگۈن ناھايىتى قاتتىق نارازىلىق بىلدۈردى ئامېرىكا ھۆكۈمىتىنىڭ، بولۇپمۇ ترامپنىڭ بۇنى قانۇنغا قول قويغانلىقى سەۋەبىدىن. ئەمدى خىتاي تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ ئۇ باياناتىدا ئامېرىكىنى ئاگاھلاندۇرۇپ، ئامېرىكىغا قارشى تەدبىرلەرنى قوللىنىدىغانلىقىنى، قاراپ تۇرمايدىغانلىقىنى بىلدۈردى. ئۇنىڭدىن سىرت، خىتاينىڭكى خەلق قۇرۇلتىيى بولسۇن، سىياسىي كېڭىشى بولسۇن، ھەم ئاپتونوم رايونلۇق خەلق قۇرۇلتايلار بولسۇن، كەينى-كەينىدىن باياناتلارنى ئېلان قىلىپ، ئامېرىكىنى قارىلىدى. سىزنىڭچە، خىتاي ھۆكۈمىتى ئامېرىكىغا قارشى قانداق بىر تەدبىرلەرنى قوللىنىشى مۇمكىن؟ مەن بىر چوڭ ئالاھىدە بىر تەدبىر قوللىنىدۇ دەپ كۆرمەيمەن. چۈنكى بىر دىپلوماتىك مۇناسىۋىتى بار بىر دۆلەت بولۇش سۈپىتى بىلەن ئۇنىڭكى ئاشۇنداق ئىنكاس قايتۇرۇشى بەك ھەيران قالارلىق بىر مەسىلە ئەمەس. بۇنداق ئىنكاسنىڭ ئېغىرراقىنى بۇرۇنمۇ كۆرسەتكەن. لېكىن ئامېرىكا ھۆكۈمىتى بۇ ئۇيغۇر مەسىلىسىنى ھەل قىلىشقا قارار قىلغىنى 2 يىلدەك بولغان، بۇ بىر دېموكراتىك دۆلەت بولغىنى ئۈچۈن، قانۇن تۈزۈش جەريانى ناھايىتى مۇرەككەپ، ئۇزۇن بىر جەريان بولغىنى ئۈچۈن، ئۇنىڭغا دىپلوماتىك ۋە ئىجتىمائىي، سىياسىي مۇھىتلار ھازىر بولغان چاغدا ئەمەلگە ئاشىدىغان بىر ئىش بولغىنى ئۈچۈن، بۇ بىراز ۋاقىت كەتتى، لېكىن خىتاي ھۆكۈمىتى شىكايەت قىلامدۇ ياكى تەدبىر قوللىنامدۇ، خىتاينىڭ ئىنكاسى قانداق بولۇشىدىن قەتئىينەزەر، ئامېرىكا بىر قانۇن دۆلىتى، دېموكراتىك دۆلەت. كونگرېستىن ماقۇللانغان، پىرېزىدېنت ئىمزا قويغان، رەسمىيلەشكەن ستاتۇتنى بىز ئىجرا قىلىمىز. ئەمدى ئىجرا بولىدىغان ۋاقتىدا قانداق ئىجرا بولىدۇ، قانچىلىك ۋاقىت كېتىدۇ، ئۇنىڭغا قاراش كېرەك. لېكىن خىتاي ھۆكۈمىتىنىڭكى تۇتقان پوزىتسىيىسىگە قاراپ، ئامېرىكىدا رەسمىيلەشكەن قانۇن داۋالغۇيدىغان ئىش بولمايدۇ. دولقۇن ئەيسا ئەپەندى، بۇ خىتاي ھۆكۈمىتىنىڭ يەنە شىنجاڭ گېزىتىدىمۇ بۈگۈن باش ماقالە ئېلان قىلىپ، يەنە ئامېرىكىنىڭ بۇ قانۇننى ئۆتكۈزۈشى بۇ شىنجاڭدىكى تېررورىستلارغا كۈچ، مەدەت بېرىدۇ دەپ جاكارلىغان. سىز بۇنىڭغا قانداق قارايسىز؟ ئەلۋەتتە، خىتاي ھۆكۈمىتى ئۇيغۇرلارنىڭ پۈتۈن ھەرىكىتىنى، پۈتۈن ئۇيغۇر خەلقىنى ئۇزۇن ۋاقىتلاردىن بۇيان تېررورىزم قالپىقى بىلەن ئەيىبلەپ كېلىۋاتقانلىقى بىر يانلىق. ئەمما بۇ يەردىكى بۇ قانۇن قانداقتۇر خىتاينىڭ دېگىنىدەك ئۇيغۇر تېررورىزملىرىغا مەدەت بېرىدۇ ئەمەس، پۈتۈن ئۇيغۇر خەلقىگە مەدەت بېرىدۇ. شىنجاڭ گېزىتىدە بۇنى تەشۋىق قىلىشنىڭ ئۆزىمۇ، چۈنكى بۈگۈن پۈتۈن ئالاقە ئۇچۇرلىرى ئۈزۈلگەن، ئىنتېرنېتلەردىن بۇ خەۋەرلەرنى خەلقىمىزنىڭ بىلىش ئىمكانىيىتى يوق. ھەتتا چەت ئەل مەتبۇئاتلىرىغا كىرىپ قېلىشتىنمۇ قورقۇپ، ئىنتېرنېتلەرنىمۇ ئىشلىتەلمەيدىغان بىر ۋاقىتتا تۇرۇۋاتقان ۋاقتىمىزدا شىنجاڭ گېزىتى بۇنداق بىر ماقالىنى ئېلان قىلىپ، خەلقىمىزگە بۇنى تەشۋىق قىلىشنىڭ ئۆزى بىر تەرەپتە مۇنداق ئېيتقان چاغدا بۇ قانۇننىڭ خەلقىمىز تەرىپىدىن بىلىنىشى، خەلقىمىزنىڭ ئۈمىدىنىڭ، ئىشەنچىسىنىڭ ئېشىشىغا مەنچە ياردەمچى بولىدىغان ھادىسە دەپ ئويلايمەن. نۇرى تۈركەل ئەپەندى، ھازىر ئەمدى بۇ قانۇن رەسمىي كۈچكە ئىگە بولغاندىن كېيىن، ئەلۋەتتە، چېن چۈەنگو باشلىق خىتاينىڭ نۇرغۇن ئاپتونوم رايوندىكى ئەمەلدارلىرىغا جازا ئېلان قىلىشى مۇمكىن. سىزنىڭچە، ھازىر بۇ خىتاي ئەمەلدارلار قانداق بىر روھىي كەيپىياتتىدۇ؟ ئەندىشە ئىچىدىمۇ يا خىتاي ھۆكۈمىتى بىزنىڭ كەينىمىز بار، بىزنى قوغدايدۇ دەپ، يەنە بۇرۇنقىدەك بۇ ئۇيغۇرلارغا قاراتقان سىياسىتىنى داۋاملاشتۇرۇشى مۇمكىنمۇ؟ 2016-يىلى پىرېزىدېنت ئوبامانىڭ دەۋرىدە رەسمىيلەشكەن خەلقئارا ماگنىتسكىي قانۇنى بۈگۈنگە قەدەر ئۇيغۇر مەسىلىسىدە خىتاي مەسىلىگە تاقىشىدىغان ئىشلاردا شەخسلەرگە ۋە ئورگانلارغا قارىتىلغان ئەمەلىيلىشىش مەزگىلىدە پرېزىدېنتنىڭكى قارارى بىلەن بولىدىغان بىر ۋەزىيەت ئىدى. ئەمدى ھازىر ما ئۇيغۇر قانۇنى ئۆتكەندىن كېيىن، ئۇيغۇر قانۇنىدا مەخسۇس بۇ سەنكشن دەيمىز، بۇ ئېمبارگو نېمىسى ماددىسى بار. بۇنىڭدا ئامېرىكا پرېزىدېنتىنى مۇشۇ ئۇيغۇرلارنىڭ ھازىرقى دۇچ كېلىۋاتقان مىللىي قىرغىنچىلىق مەسىلىسى، قانۇنسىز ئەمگەككە سېلىش، توپلىما كامپ، جازا كامپلىرى مەسىلىسىنى تەستىقلاشقا ئۇل سالغان، ئەمەلىيلەشتۈرگەن، ئىجرا قىلىۋاتقان شەخس ۋە ئورگانلارنى شۇ GMA، Global Magnitsky Act سەنكشن بويىچە قارا تىزىملىككە ئېلىش، ئېمبارگو قىلىش ئەمرى بېرىلگەن. ئەمدى بۇنى دونالد ترامپ، ئامېرىكىنىڭ پرېزىدېنتى، بۇرۇنقىدەك ھېلىقى كۆرەپ، شۇ ۋەزىيەتكە قاراپ ئىجرا قىلمايدۇ، قانۇننىڭ بۇنى ئىجرا قىلىش ئەمرى بولغىنى ئۈچۈن ئىجرا قىلىش مەجبۇرىيىتىدە ھازىر. لېكىن تۈنۈگۈنكى بەرگەن باياناتىدا، پرېزىدېنتنىڭ باياناتىدا بۇ 6-ماددىنىڭكى G بۆلۈمىدە ئۆزىگە بىراز ئىمكانىيەت قالدۇرغان. مەسىلەن، دىپلوماتىك ۋە دۆلەت بىخەتەرلىك مەسىلىسىگە تاقىشىدىغان ئەھۋال ئاستىدا ئېمبارگو قىلىنغانلارنى ئاشۇ قانۇن سىستېمىنىڭ تېشىدا ئۆزى قارار قىلىدىغان بىر ئىمكانىيەتنى ئۆزىگە ئەپ قويدى. مەنچە ئۇمۇ بەك بىر چوڭ نەرسە ئەمەس، لېكىن بۇ يەردىن ھالقىلىق مەسىلە بۇ Global Magnitsky Act، GMA ئەسلىدىلا بۇ ئاگاھلاندۇرۇش تۈسىنى ئالغان بىر قانۇن بولغىنى ئۈچۈن، بۇ جازا قانۇنى ئەمەس. ئامېرىكىنىڭ قانۇنىنى بېرىپ باشقا دۆلەتلەر ئىجرا قىلمايدۇ. لېكىن بۇنىڭكى ئاگاھلاندۇرۇش، بۇنىڭغا ناھايىتى بىر ھېلىقى كېلەچەكتىكى مال-دۇنيا ۋە ساياھەت ئەركىنلىكىنى تىزگىنلەش مەقسىتىدە قىلىنغان بىر ئىش بولغىنى ئۈچۈن، مەلۇم بىر شەخسكە قارىتىلغان تەقدىردىمۇ، كۆپلۈكتىكى ۋە باشقا شۇنداق مەۋقەدە تۇرغان، شۇنداق قىلمىشلار بولۇۋاتقان ئەمەلدارلار ۋە ئورگانلارغا بۇنىڭ ناھايىتى چوڭ بېشارەت تەسىرى بولىدىغان بىر قانۇن. بۇنى ئىنگلىزچە deterrence دەيمىز. ئۇنداق بولسا، دولقۇن ئەپەندى، ئۆتكەن ھەپتە تۈركىيەنىڭ پارلامېنتىدا ئىيى پارتىيەسىنىڭ بىر رەھبىرى، بۇ ئامېرىكا ئۇيغۇرلارنىڭ تۇغقىنىمۇ ئەمەس، قېرىندىشىمۇ ئەمەس، ئامېرىكا بۇنداق بىر قانۇننى ئوتتۇرىغا قويۇۋاتىدۇ ھەم قانۇن بولۇشى مۇمكىن. بىز تۈركلەر ئۇيغۇر تۈركلىرى بىلەن قانداش، قېرىنداش ھەم دىنداش. بىز نېمە دەپ ئامېرىكىغا ئوخشاش بۇنداق بىر قانۇننى چىقارمايمىز؟ بىزمۇ چىقىرىشىمىز كېرەك، دېدى. سىزنىڭچە تۈركىيە ھۆكۈمىتى، پارلامېنتى مۇشۇنداق بىر قانۇن چىقىرىشى كېرەكمۇ؟ ئەلۋەتتە، ھازىر تۈركىيەدىمۇ مۇشۇ ئامېرىكىدىكى مۇشۇ قانۇن ئامېرىكان كونگرېسسىدىن ئۆتكەندىن كېيىن، تۈركىيەدە مۇخالىپەت پارتىيەلەر تۈركىيە ھۆكۈمىتىنى ۋە باشقا پارتىيەلەرنى، ئىقتىداردىكى پارتىيەلەرنى مۇشۇنداق بىر قانۇننىڭ چىقىرىلىشى ئۈچۈن ھەيدەكچىلىك قىلىۋاتىدۇ، بېسىم قىلىۋاتىدۇ. بۇ بولۇپمۇ مۇخالىپەت پارتىيەلەردە بۇنداق ئاۋازلار كۈندىن-كۈنگە كۈچىيىۋاتىدۇ ۋە شۇنداقلا پارتىيەلەرنىڭ ئىچىدە، پارلامېنتنىڭ ئىچىدە ئەمەس، ئاۋام خەلق ئىچىدىمۇ، ئاممىۋى تەشكىلاتلار، سىياسىي تەشكىلاتلاردىمۇ، سوتسىيال تاراتقۇلاردىن بۇنى ناھايىتى ياخشى كۆرۈۋاتىمىز. ئامېرىكىدەك ئۇيغۇر بىلەن بىر قان قېرىنداشلىقى مۇناسىۋىتى بولمىغان بىر دۆلەتنىڭ بۇنداق قانۇن چىقارغان ۋاقتىدا، قان قېرىنداش بولغان، تۇغقان بولغان بىر مىللەتنىڭ بۇ ئىشىنىڭ ئالدى بىلەن تۈركىيە بۈيۈك مىللەت مەجلىسىدە، تۈركىيە پارلامېنتىدا مۇشۇنداق قانۇننىڭ چىقىشىنىڭ مەنتىقلىق ۋە زۆرۈر بولغانلىقى ھەققىدە چىقىۋاتىدۇ. ئەسلىدە شۇنداق بولسىمۇ، توغرا. ئەمما ئەمدى تۈركىيەدىن ھازىرقى مەۋجۇت بۇ شارائىتلارنىڭ ئۆزىدە، شەخسەن مەن ئەمدى ئارزۇ قىلىمىز، ئۈمىد قىلىمىز، توغرىسىمۇ شۇتى. ئەمما رېئال ۋەزىيەتتە تۈركىيە پارلامېنتىدىن پۈتۈن پارتىيەلەرنىڭ ئورتاق پىكىر بىرلىكىگە كېلىپ، ئامېرىكىدا چىقارغاندەك بۇنداق بىر قانۇننىڭ پات يېقىندا چىقىشى بىراز قىيىن دەپ ئويلايمەن. نۇرى تۈركەل ئەپەندى، خىتاي ھۆكۈمىتى ئۆتكەن ھەپتە مۇشۇ شىنجاڭ ئىشلىرىغا مەسئۇل خادىمى، يەنى مەركەزنىڭكى باشلىقى ۋاڭ ياڭنى ئۇيغۇر رايونىغا ئەۋەتىپ، چېن چۈەنگو بىلەن كۆرۈشتى ھەم نۇرغۇن ئەمەلدارلار بىلەن كۆرۈشتى. ئۇ بارغاندا خىتاي ھۆكۈمىتى يەنە ھازىرقى سىياسىتىنى داۋاملاشتۇرۇش كېرەك دېگەننى ئوتتۇرىغا قويدى. ئۇ بارغان ۋاقتى نەق ئامېرىكا ئاۋام پالاتاسىنىڭ پىرېزىدېنتى نەنسى پېلوسى خانىم بۇ ئاۋام پالاتادا ئۆتكەن ئۇيغۇر كىشىلىك سىياسىتى قانۇن لايىھەسىنى ئاقسارايغا ئەۋەتكەندىن كېيىن بولدى. سىزنىڭچە خىتاي ھۆكۈمىتى بۇ ۋاڭ ياڭنى ئۇيغۇر رايونىغا ئەۋەتىشتىكى مەقسەت، يەنى خىتاي ھۆكۈمەت ئەمەلدارلىرىنىڭ ئۆپكىسىنى جايىغا چۈشۈرۈش ئۈچۈن قىلدىمۇ؟ نېمە سەۋەبتىن ئۇنى ئەۋەتتى دەپ قارايسىز؟ مۇشۇ 2018-يىلى يازدىن ئېتىبارەن خىتاي ھاكىمىيىتى بۇ مەتبۇئاتلاردا بولسۇن، ئامېرىكا ھۆكۈمىتىنىڭكى ئاممىۋى سورۇندا ئىپادىلىگەن مەيدانىدا بولسۇن، ناھايىتى كۆپ تەنقىدكە ئۇچراۋاتىدۇ. ئۇنىڭدىن باشقا، ھەر تۈرلۈك شەخسلەر زىيانكەشكە ئۇچرىغان بىۋاسىتە، ۋاسىتىلىق گۇۋاھلىقلارنى بېرىپ، دەلىللەر بىلەن ئۆزىنىڭ ئائىلىسىنىڭكى يوقاپ كەتكەنلىكىنى ئوتتۇرىغا قويۇۋاتىدۇ. مۇشۇنداق بىر مەزگىلدە ئامېرىكىدا قانۇن چىقىۋاتقان، ھۆكۈمەت تەرەپتىن تەدبىرلەر قوللىنىۋاتقان، خىتايغا نىسبەتەن سەلبىي كۆز قاراشلار ۋە غۇلغۇلا كۆپىيىۋاتقان ۋاقىتتا، ۋاڭ ياڭنىڭ ئۇ يەرگە بېرىپ، كۆزدىن كەچۈرگەن بولۇپ، مەلۇم دەرىجىدە ئۇ يەردىكى ھۆكۈمەت ئەمەلدارلىرىغا يېڭى بىر تەدبىرلەرنى كۆرسىتىۋاتقانلىقى بىر نورمال ئىش دەپ كۆرۈلىدۇ. چۈنكى ئۇلار ھازىر ناھايىتى قىيىن بىر ئەھۋالدا. بۇ خەلقئارا سەھنىسىدە ھازىر بۇ خىتاي ھۆكۈمىتىنىڭكى كۆڭۈل بۆلىدىغان ئىككى مەسىلىسى بار. بىرسى، قانداق تەقدىم قىلىنىشى، جامائەتنىڭ پىكرى. بولۇپمۇ ھازىرقى بۇ ۋىرۇس مەسىلىسىنىڭ سەۋەبىدىن غەرب ئەللىرىدە، بولۇپمۇ ئامېرىكىدا خىتاي ھاكىمىيىتىگە، خىتاي دۆلىتىگە نىسبەتەن سەلبىي كۆز قاراش 70%تىن ئارتۇقنى تەشكىل قىلىدۇ. ھەم بۇنداق ۋاقتىدا ئۇنىڭدىن كېيىن ئىقتىسادىي ئەھۋالىدىمۇ ھازىر ساپلاي چەين دەيمىز، مۇشۇ فابرىكىلىرىدا ئادەم كۈچىنىڭكى بولمىغانلىق سەۋەبىدىن بۇلارنىڭ ئىقتىسادىي ئەھۋالىدا ناھايىتى چوڭ بىر مەسىلە بار. ھەم دىپلوماتىك، ھەم ئىقتىسادىي جەھەتتە مۇنداق بېسىمغا ئۇچراۋاتقان ۋاقتىدا ۋاڭ ياڭنىڭ بېرىپ بەزى تەدبىرلەرنى ئوچۇق ئاشكارىلىمىغان بولسىمۇ، يۇمشىتىشنىڭ تەرەپلىرىنى ئىزدەۋاتقانلىقىنى مەنچە بىر نورمال بىر ھادىسە دەپ كۆرىمەن. چۈنكى ئۇلار، ئامېرىكا ھۆكۈمىتى ئۆتكەن يىل 9-ئايدا دېگەندەك تېمپېراتۇرىنى يۇقىرىلاتتى. ئۇنىڭغا نىسبەتەن يا ئۆزىنىڭ قىلمىشىنى تۈزىشى كېرەك ياكى بولمىسا جامائەتچىلىكنىڭ نەزىرىدە يەنە كۈندىن كۈنگە تەنقىد نىشانى بولۇشنى داۋام قىلىشى كېرەك. ئۇنىڭ ئۈچۈن بىر ھۆكۈمەت سۈپىتىدە بەلكىم بىر تەدبىرلەرنى، بۇ ھازىرقى قىيىن ۋەزىيەتتىن چىقىشنىڭ يولىنى ئىزدەۋاتقان بولۇشى مۇمكىن. ئۇنداق بولسا، دولقۇن ئەپەندى، ئامېرىكا پىرېزىدېنتى دونالد ترامپ ئەمدى بۇ ئۇيغۇر قانۇنىغا قول قويغاندىن كېيىن، سىزنىڭچە بىر ياۋروپا دۆلەتلىرى قانداق ئىنكاس قايتۇرار؟ كۆرۈۋاتىمىز، تۈنۈگۈندىن بۇيان ياۋروپا مەتبۇئاتلىرىدا بۇ ناھايىتى چوڭ خەۋەر بولۇپ چىقىۋاتىدۇ. گېرمان مەتبۇئاتلىرىدىمۇ چوڭ خەۋەر بولۇپ چىقىۋاتىدۇ. بۇنىڭ مەنچە، ئابىيەتتىن دەپ ئۆتتۇق، بۇ قانۇننىڭ ئۇيغۇرلار ئۈچۈن ناھايىتى چوڭ تارىخىي ئەھمىيىتى بار دېدۇق. شۇنىڭ بىلەن بىرگە بۇ قانۇننىڭ ترامپ قول قويۇپ، رەسمىي ئىجراغا باشلىغانلىقىنىڭ ئۆزى بىر قىسىم دۆلەتلەرنى، بولۇپمۇ ياۋروپا دۆلەتلىرىنى ۋە دېموكراتىك دۆلەتلەرنى، كانادا بولسۇن، ئاۋسترالىيە بولسۇن، مۇشۇنىڭغا ئوخشاش دۆلەتلەرنىڭمۇ جىم تۇرماسلىقى، بۇلارنى بىر ھەيدەكچىلىك قىلىدىغانغا، بۇلارنى جاسارەتلەندۈرىدىغان بىر رولنى ئوينايدۇ دەپ ئويلايمەن. ئەمدى بۇ، ئەلۋەتتە، دەرھاللا بۇنىڭدىن كېيىن ياۋروپا دۆلەتلىرىدىن ئوخشاش بىر قانۇننىڭ چىقىشىنى بەك ئۈمىد كۈتۈپ كەتكىلى بولمايدۇ. لېكىن بۇنداق ھەرىكەتلىنىش مۇشۇ تۇنجى قەدەم باشلاندى دەپ ئويلايمەن. مەسىلەن، ئۆتكەن يىلنىڭ ئاخىرلىرىدىن باشلاپ مۇشۇ گلوبال ماگنىتسكىي قانۇننىڭ گېرمانىيەدىمۇ ۋە ياۋروپانىڭ باشقا دۆلەتلىرىدىمۇ ئوخشاش شەكىلدە قوبۇل قىلىنىشى ھەققىدە ناھايىتى تالاش-تارتىشلار باشلىنىپ كەتتى. ۋە گېرمانىيەدىمۇ مۇشۇ قانۇننىڭ گېرمانىيە پارلامېنتىدىن ئۆتۈش ئۈچۈن 50 مىڭ كىشىلىك بىر ئىمزا كامپانىيەسى يولغا قويۇلغان. بۇنىڭغا ئۇيغۇرلارمۇ كۆپ ئاۋاز قوشتى. دۇنيانىڭ ھەممە يېرىدىكى ئۇيغۇرلار بۇ مەسىلىدە بىر قانچە ھەپتىلىك جىددىي تىرىشچانلىق كۆرسىتىپ، ئەڭ ئاخىرىدا بۇ 50 مىڭ كىشىلىك بىر ئاۋاز بېرىش كامپانىيەسىدە، ئەمما بۇ 60 مىڭدىن ئېشىپ كەتتى. ھازىر بۇ گېرمانىيە پارلامېنتىسىنىڭكى ئەرزىيەت كومىسسىيونىدا، يەنى پېتىشن كومىسسىيونىدا ساقلاۋاتىدۇ. مەسىلەن، مۇشۇمۇ ھەمدە مۇشۇ قانۇن ئامېرىكىدا رەسمىي يولغا قويۇلۇشىنىڭ ئۆزى مۇشۇ گلوبال ماگنىتسكىي قانۇننىڭمۇ گېرمانىيە پارلامېنتىسىدا ھېچ بولمىسا ئۆتۈشكە ھەيدەكچىلىك قىلىدىغان بىر رول ئوينايدۇ دەپ ئويلايمەن. ئەلۋەتتە، بۇنىڭ ئىجابىي رولى كۈچلۈك. ياۋروپا دۆلەتلىرىدىمۇ بىر ئىتتىرىدۇ، جاسارەتلەندۈرىدۇ ۋە كېلەچەكتە مۇشۇنداق بىر ئىجابىي قەدەمنىڭ بېسىلىشىدا ناھايىتى مۇھىم ئەھمىيەتكە ئىگە. ئۇنداق بولسا، نۇرى ئەپەندى، ئەمدى بۇ ئۇيغۇر قانۇنى ئەمدى رەسمىي قانۇن شەكلىدە ئەمدى كۈچكە ئىگە بولدى، ئەمدى تۈنۈگۈن ترامپ قول قويغاندىن بېرى. سىزنىڭچە، بۇ ئەمدى خىتاي ھۆكۈمىتىنىڭ ھازىر ئۇيغۇرلارغا قارىتىۋاتقان بۇ سىياسەتلىرىنى يۇمشىتىشتا قانداق بىر رول ئوينايدۇ؟ سىزنىڭچە خىتاي ھۆكۈمىتى بۇ يۇمشىتىشى مۇمكىنمۇ؟ مەنچە يۇمشاتماي ئامالى يوق دەپ ئويلايمەن. چۈنكى بۇ ھازىرقى ۋەزىيەت ئامېرىكىغىمۇ، خىتايغىمۇ، ئەڭ مۇھىمى ئۇيغۇرلارغا ناھايىتى بىر خەتەرلىك ئەھۋالدا. بۇنى دەرھال ھەل قىلىنمىغان ئەھۋال ئاستىدا بۇ مىليونلىغان ئۇيغۇر خەلقىنىڭكى ۋە باشقا تۈركىي مىللەتلەرنىڭ ئۇ يەردىكى ھاياتى بەربات بولىدۇ ھەم بەربات بولۇش گىردابىدا. ئەگەر بۇنى ۋاقتىدا ھەل قىلماي، بىراز كېچىككەندىن كېيىن ھەل قىلىمەن دېسە، ۋاقتىدا بۇ لاگېرلارغا سولانغان مىليونلىغان شەخسلەرنىڭكى روھىي ساغلاملىقى، جىسمانىي ساغلاملىق مەسىلىسىدە ناھايىتى چوڭ مەسىلە چىقىدۇ. ئەمدى ھازىر بۇ يەردە بۇ بۇرۇنقى زادى مەۋجۇت بولغان ناچار ئەھۋالدىن باشقا، ئەمدى ھازىر ۋىرۇس مەسىلىسى بار. بۇ ۋىرۇس ئۇ تۈرمىلەرگە كىرسە، خۇددى ئامېرىكىنىڭ تۈرمىلىرىگە كىرگەندەك. بۇ قىياس قىلغۇسىز جىسمانىي زىيانلارنى كەلتۈرۈپ چىقىشى مۇمكىن. ئۇنىڭدىن كېيىن بۇ ئامېرىكا ۋە خىتاي ئارىسىدىكى نازۇك ۋەزىيەتتە، بۇ يىل ئامېرىكا سايلام مەزگىلى، ئۇنىڭدىن كېيىن يېڭىدىن قانۇن ئوتتۇرىغا چىقتى. پرېزىدېنت ترامپقىمۇ بۇ قانۇننى ئىجرا قىلىش توغرىسىدا تەكلىپلەر ھازىرلا باشلاندى. ھەر تۈرلۈك شەكىلدە كونگرېستىن كېلىۋاتىدۇ، بىزدىن كېلىۋاتىدۇ، باشقىلاردىن كېلىۋاتىدۇ. قانۇننى چىقىرىش بىر مەسىلە، ئۇنى ئىجرا قىلىش بىر مەسىلە. ئىجرا بولغاندىن كېيىن بۇ خىتاي ھاكىمىيىتىنىڭكى بۇ دىققەت ئېتىبارىنى چەككەندىن باشقا، بەزى قىلمىشلىرىنىڭكى ئۆزگىرىشىگە، سىياسىتىنىڭ ئۆزگىرىشىگە تۈرتكە بولىدىغان بىر ۋەزىيەت ئوتتۇرىغا چىقىشى مۇمكىن. ھەم شۇنداق بولمايمۇ ئامال يوق. ئەگەر خىتاي ھۆكۈمىتى ئامېرىكا بىلەن بىر ساغلام ئىقتىسادىي ۋە دىپلوماتىك مۇناسىۋەت ئۆتكۈزىمەن دەيدىكەن ۋە كوۋىدتىن كېيىنكى يېڭى بىر دۇنيادا بىر ساغلام بىر مۇناسىۋەت ئورنىتىمەن دەيدىكەن، ئامېرىكا ھۆكۈمىتىنىڭكى ئەندىشىلىرىنى جىددىي ئېلىش كېرەك. ئوتتۇرىغا چىقارغان قانۇننىڭكى ئاساسىدا ئۆزىنىڭكى دىپلوماتىك ۋە ئىجتىمائىي سىياسەت تۈزۈملىرىدە ئىسلاھات ئېلىپ بېرىش كېرەك. بۇ كۈپكۈندۈزدە 21-ئەسىردە بىر مىللەتنى، بىر دىننى يوقىتىش تەرەپدارى بولۇۋاتقان بىر ھۆكۈمەت بىلەن ئامېرىكا ھۆكۈمىتى ساغلام بىر مۇناسىۋەت ئۆتكۈزەلمەيدۇ. بۇنى بىلىش كېرەك خىتاي ھۆكۈمىتى. ئۇنداق بولسا، دولقۇن ئەپەندى، سىز ئاۋايتىن دېگەندەك، بۇ ئامېرىكىدا ماقۇللانغان بۇ خەلقئارالىق گلوبال ماگنىتسكىي قانۇنى سەۋەبىدىن ھازىر گېرمانىيەدىمۇ بۇ قانۇن ئوتتۇرىغا قويۇلۇۋاتىدۇ دەۋاتىسىز. ئۇنىڭدىن سىرت، بۇ قانۇن كانادادا بولسۇن، ئەنگلىيەدە بولسۇن، ئاۋسترالىيەدە بولسۇن، ھەم بەزى دۆلەتلەردە ماقۇللۇقتىن ئۆتتى، ھەم بەزى دۆلەتلەردە بۇنى جىددىي مۇزاكىرە قىلىۋاتىدۇ. ئەمدى بۇنىڭ ئامېرىكا يېتەكچىلىكىدە بۇ ئىشلار بولۇۋاتىدۇ، ئەمدى بىر ئۈلگە بولۇش شەكلىدە. ئەمدى ئۇيغۇر قانۇنىنىڭ تۈنۈگۈن رەسمىي كۈچكە ئىگە بولۇشى ئامېرىكىدا، بۇ سىزنىڭچە، ئەمدى سىز دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىمۇ، مەسىلەن، گېرمانىيە بولسۇن، ياۋروپا دۆلەتلىرى بولسۇن، كانادا ۋە تۈركىيە بولسۇن، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى تەشكىلاتلار بۇنداق بىر قانۇننىڭ شۇ دۆلەتلەردە چىقىشى ئۈچۈن سىلەر قانداق بىر ھەرىكەتلەرنى ئېلىپ بارماقچى؟ بۇ ھەقتە بىز ئامېرىكىدا مۇشۇ ئۇيغۇر كىشىلىك ھوقۇق قانۇنى كونگرېستا قويۇلۇپ، بۇنىڭ لايىھەلىرى مۇزاكىرە قىلىنىۋاتقان ۋاقىتلىرىدىمۇ ئوخشاش بىر ھەرىكەتنىڭ ياۋروپادا بولۇنۇشى ئۈچۈن بەزى ھەرىكەتلەرنى بىز باشلىغان. ئالدىمىزدىكى كۈنلەردە بىز بۇ قەدەم باسقۇچنى تېخىمۇ كۈچلەندۈرمەكچى. مەسىلەن، بىز ئالدىمىزدىكى ھەپتىلەردە، بىز بۇنى ئۆتكەن بىر قانچە ھەپتىدىن باشلاپ باشلىدۇق. مۇشۇ 6-ئاينىڭ 29-دىن 7-ئاينىڭ 4-گىچە بىز بىر ھەپتە بېرلىندا ھازىر ھەر قايسى گېرمانىيە پارلامېنتىنىڭ ئوخشاش بولمايدىغان سىياسىي پارتىيەلەر گۇرۇپپىدىن كۆرۈشۈش تەلەپلىرىنى ئېلىپ ۋاقىت ئېلىۋاتىمىز. ۋاقىت ئېلىۋاتىمىز. كۆپلىگەن پارتىيە گۇرۇپپىلىرىنىڭ باشلىقلىرىنىڭ ھەممىسى ئاساسىي جەھەتتىن بىزگە كۆرۈشۈش تەلىپىمىزنى قوبۇل قىلىپ خەت كەپ بولدى. دېمەك، بىزنىڭ مۇشۇ قېتىمقى بېرلىندا بىر ھەپتە تۇرۇپ، پۈتۈن پارتىيەلەر بىلەن، پارلامېنت ئەزالىرى بىلەن بىر-بىرلەپ كۆرۈشۈپ، مۇشۇ ئامېرىكىدىكى قانۇننىڭ رەسمىي قويغانلىقى، گېرمانىيەنىڭمۇ بىر دېموكراتىك دۆلەت بولغانلىقى، ھوقۇق دۆلىتى، قانۇن دۆلىتى بولغانلىقى، كىشىلىك ھوقۇققا ھۆرمەت قىلىدىغان بىر دۆلەت بولغانلىقى، بۇ قىممەت قاراشتا ھەقىقىي چىڭ بولىدىغان بولسا، بۈگۈنكىدەك بىر قانچە مىليون ئىنسان ئازاب چېكىۋاتقان بىر ۋاقىتنىڭ ئۆزىدە خىتاي ھۆكۈمىتىنى بۇنىڭغا سوراققا تارتىش مەجبۇرىيىتىنىڭ بارلىقىنى، بولۇپمۇ ئىككىنچى جاھان ئۇرۇشىدا گېرمانىيە بۇ مەسىلىدە ناھايىتى نازۇك بولغان بىر دۆلەت. بىر قانچە، 6 مىليون ئارتۇق يەھۇدىي ئۆلگەن. شۇنىڭ ئۈچۈن تارىختىن كەلگەن ناھايىتى ئاچچىق تەجرىبىلەرنى ياشىغان بىر دۆلەت بولۇش سۈپىتى بىلەن ئوخشاش تارىختا تەكرارلانمايدۇ دېگەن بىر ئۇقۇمنىڭ بۈگۈن شەرقىي تۈركىستاندا تەكرارلىنىۋاتقانلىقىنى بىز گېرمانىيەنىڭ سىياسەتچىلىرىگە، پارلامېنت ئەزالىرىغا خاتىرىلىتىش ئارقىلىق مۇشۇنداق بىر ھەرىكەتنى ئېلىپ بارماقچى. ئۇنىڭدىن باشقا ئالدىمىزدىكى ھەپتىلەردە يەنە گوللاندىيەدىمۇ بىر مۇشۇ ئۇيغۇرلار ھەققىدە بىر قانۇننىڭ پارلامېنتىدا تۇنجى قېتىم كۆزدىن كەچۈرۈش ھەققىدە ھەرىكەتلەر بولۇۋاتىدۇ. ئوخشاشلا ئۇنىڭدىن كېيىن بىز ياۋروپا پارلامېنتىدىمۇ بۇ مەسىلە ھەققىدە باشقا دۆلەتلەرنىمۇ قايىل قىلىش مەسىلىسى ھەققىدە بىر قاتار پائالىيەتلەرنى ئېلىپ بارىدىغان پىلانلارنى قىلىۋاتىمىز. ئۇنداق بولسا، نۇرى ئەپەندى، بۇ ئۇيغۇر قانۇن لايىھەسىنىڭ رەسمىي قانۇنغا ئايلىنىشى ۋە ئامېرىكا دۆلەت مەجلىسىدە تونۇشتۇرۇلۇۋاتقان يەنە ئىككى قانۇننىڭ كەلگۈسىدە قانۇن بولۇشىدا قانداق بىر مۇھىم رول ئوينايدۇ؟ بۇ شۇئان ئامېرىكىنىڭكى دۆلەت سىستېمىسىدا كۆرۈلۈپ تەستىقلانغان قانۇندىن ئۈچى بار دەپ كۆرىمىز. بىرسى ھەم تەستىقلاندى، يەنە ئۇنىڭدىن باشقا يەنە ئىككىسى كۆرۈلۈۋاتىدۇ. بىرسى مۇشۇ ئېكسپورت كونترول مەسىلىسىنى ھەل قىلىش ئۈچۈن ئامېرىكىنىڭكى تېخنىكا شىركەتلىرىنىڭ خىتايدىكى مۇشۇ بىخەتەرلىك ئورگانلىرىغا بىلىپ بىلمەي تېخنىكا يا قاتتىق دېتال تەمىنلەشنى تىزگىنلەيدىغان ئېكسپورت كونترول قانۇنى. بۇ ئۆتكەن يىل 12-ئايدا تونۇشتۇرۇلغان. ئۇنىڭدىن كېيىن بۇ يىل 3-ئايدا مۇشۇ ھازىرقى مەۋجۇت يېڭى زامان قۇللۇق تۈزۈمىنى كۆرۈپ چىقىش، ئۇنىڭ تەدبىر قوللىنىش مەقسىتىدە تونۇشتۇرۇلغان بۇ مەجبۇرىي ئەمگەككە سېلىش مەسىلىسىگە قارىتىلغان مەخسۇس بىر قانۇن بار. ئەمدى ئامېرىكىنىڭكى ئىجتىمائىي ۋە ئىنسانىيەت تارىخىدا مۇشۇ قۇللۇق تۈزۈم، بولۇپمۇ پاختىزارلىقتا ئېلىپ بېرىلغان قۇللۇق تۈزۈم مەسىلىسى ئوتتۇرىغا چىققان چاغدا، بۇ ئىنسانلاردىن، ئامېرىكان ۋەتەنداشلىرىدىن ناھايىتى بىر سەزگۈر بىر ئىنكاس چىقىدۇ. چۈنكى بۇ ئۆزلىرى ئۆكۈنگەن، ئەجەبلەنگەن، ھەتتا ئامېرىكىنىڭكى بۇ سىماسىغا داغ كەلتۈرۈۋاتقان، ھەتتا ھازىرغىچە مۇشۇ ئىرقىي ئايرىمچىلىق مەسىلىسىنىڭكى سەۋەب بولغان مۇشۇ پاختىزارلىقتا قانۇنسىز ئەمگەككە سېلىش قۇللۇق تۈزۈمىنى ھازىر بىزنىڭ مۇشۇ ئۇيغۇر خەلقىگە يۈرگۈزۈلۈۋاتقان ۋەزىيەتكە سېلىشتۇرۇلۇپ، بۇنىڭغا ناھايىتى جىددىي بىر ئىنكاس چىقىۋاتقان بىر ئەھۋال مەۋجۇت. ئەمدى مۇشۇ ئۈچ قانۇننىڭ ئىچىدە بىرسى پۈتتى، ھازىر داۋام قىلىۋاتقان ئىككىسىنىڭ ئىچىدە مۇشۇ مەجبۇرىي ئەمگەككە سېلىش قانۇنىنىڭكى ئاخىرىدا رەسمىيلىشىش مۇمكىنچىلىكى ئەڭ چوڭ دەپ كۆرىمەن. بۇنىڭ ئاباي دېگەندەك تارىخىي سەۋەب بار، ئۇنىڭدىكى ئىجتىمائىي سەۋەب بار، ئەڭ مۇھىمى ئىقتىسادىي سەۋەب بار. ئەمدى ھازىر بۇ 80دىن ئارتۇق شىركەتلەرنىڭكى مۇشۇ ئامېرىكا بازىرىغا كېلىۋاتقان مالنىڭكى مۇشۇ ئۇيغۇرلارنىڭكى ئەمگىكى بىلەن بۇلغانغانلىقىنى ئوتتۇرىغا قويۇلۇۋاتقان بىر مەزگىلدە ۋە ھازىرقى مۇشۇ ھازىرقى ۋىرۇستىن كېيىنكى دۇنيادا بۇ سەپلاي چەين دەيمىز، مۇشۇ تەمىنلەش زەنجىرىنىڭ باشقىدىن كۆرۈپ چىقىرىلىشى جىددىي كۆرۈلۈۋاتقان بىر مەزگىلدە ۋە بولۇپمۇ بۇ دۇنيادىكى بۇ تەمىنلەش زەنجىرىنىڭ بۇلغانغان بىر ئەھۋال ئوتتۇرىغا چىقتى دەپ كۆرۈلۈۋاتقان مەزگىلدە، بۇ قانۇنسىز ئەمگەك سېلىش مەسىلىسىنى ھەل قىلىش توغرىسىدا چىقىرىۋاتقان قانۇننىڭ كۆپ ساندىكى ئاۋازغا ئېرىشىش مۇمكىنچىلىكى ناھايىتى چوڭ. ئەمدى يىغىپ ئېيتقاندا، بۇ ئامېرىكا ھۆكۈمىتىنىڭ ئىقتىسادىي مەنپەئەت، بىخەتەرلىك مەنپەئەتىگە بىۋاسىتە تاقىشىدىغان ۋە بۇ ئامېرىكىنىڭكى ئەنئەنىسىگە، مىللىي ئەنئەنىسىگە بىۋاسىتە تاقىشىدىغان بىر قانۇن لايىھىسى بولغىنى ئۈچۈن، بۇنىڭكى ۋۇجۇدقا چىقىش مۇمكىنچىلىكىنى بىز چوڭ دەپ قارايمىز ۋە بىزنىڭ شەخسەن بۇ كومىشندىن، يۇسېرفتىن بۇ توغرىدا پوزىشن مەيدانىمىزنى ئىپادىلەپ تەشەببۇس قىلىۋاتىمىز. بۇندىن كېيىن يەنە مۇشۇنىڭ تەشەببۇسىدا بولىمىز. شۇڭا ئەمدى بۇ ناھايىتى مۇھىم بىر قانۇن. بۇنى ئۆتكۈزۈش كېرەك. بۇ ئاباي دېگەندەك، ھازىر ئۆتكەن قانۇننى سىياسىي ۋە ئېمبارگو جەھەتتىن ئۇيغۇرلار مەسىلىسىگە ياردىمى بولسا، بۇ ئۆتكۈزمەكچى بولغان قانۇننىڭكى ئىقتىسادىي جەھەتتىن ياردىمى بولىدۇ. بۇ نۇرغۇن مەسىلىلەرنىڭ ھەل بولۇشىنىڭكى سەۋەب بولىدىغان بىر قانۇن. شۇڭا بىز قوللىغاندىن باشقا بۇنىڭ ئۆتۈش تەرەپدارىدا بۇندىن كېيىن خىزمەتلەرنى ئېلىپ بارىمىز. ئۇنداق بولسا، دولقۇن ئەپەندى، ئاخىرىدا، يەنى بۇ ئۇيغۇر قانۇن لايىھەسىنىڭ رەسمىي شەكىلدە ئامېرىكىدا قانۇن بولۇشى، سىزنىڭچە خىتاي ھۆكۈمىتى ھازىر ئەمدى مەيلى ئۇنى مەدەنىي قىرغىنچىلىق دەيلى ياكى ئىرقىي كەمسىتىش بولسۇن ياكى ئىرقىي قىرغىنچىلىق بولسۇن، نېمە دەپ ئاتىلىشىدىن قەتئىينەزەر، مۇتەخەسسىسلەر، سىزنىڭچە بۇ قانۇننىڭ ئۇيغۇر دېگەن بىر مىللەتنىڭ مەۋجۇتلۇقىنى ساقلاشتا قانداق ھالقىلىق رول ئوينايدۇ؟ بۇ قانۇننىڭ، بۈگۈن خىتاي ھۆكۈمىتى شەرقىي تۈركىستاندا رەسمەن بىر ئۇيغۇر مىللىي كىملىكىنى تامامەن يوق قىلىش، بىر ئېتنىك قىرغىنچىلىق ئېلىپ بېرىۋاتىدۇغۇ. ئەمدى بۇنى پۈتۈن دۇنيامۇ، مەتبۇئاتمۇ دەۋاتىدۇ. خەلقئارا تەشكىلاتلار ئوخشاش شەكىلدە بۇ مەسىلىدە ئورتاق پىكىر ئەمدى. دېمەك، خىتاينىڭ مەقسىتى بۇ يەردە ئۇيغۇرلارنى تامامەن، ئۇيغۇر مىللىي كىملىكىنى تامامەن يوق قىلىش. يا بىز خىتاي بولۇپ ياشايسەن، يا بولمىسا ياشاش ھەققىڭ بولمايدۇ دېگەننى زورلاپ تېڭىۋاتىدۇ. كامپلارنىڭ مەقسىتىمۇ شۇ، سىرتىدىكى ۋەزىيەتمۇ شۇ. بۇنداق بىر شارائىتنىڭ ئۆزىدە ئامېرىكىدىن بۇ قانۇننىڭ ئىجرا قىلىنىشىنىڭ ئۆزى ئۇيغۇر مىللىي كىملىكىنى ساقلاپ قېلىش، ئۇيغۇرنىڭ مەۋجۇدىيىتىنى ساقلاپ قېلىش نۇقتىئىنەزىرىدىن پەۋقۇلئاددە مۇھىم ئەھمىيەتكە ئىگە. بۇ قانۇن بىلەن بۈگۈن خىتايغا ئامېرىكىدەك بىر كۈچلۈك بىر دۆلەتتىن بۇ مىللەتنى يوق قىلالمايسەن، بۇ مىللەتنىڭكى بىر مىللەت بولۇپ مەۋجۇت تۇرۇش ھەققى بار دۇنيادا دېگەن بىر سىگنالنى بېرىۋاتىدۇ بۇ يەردە خىتايغىمۇ. شۇنىڭغا مەنچە خىتاي ھۆكۈمىتى دەسلەپ ھازىر پۈتۈن ئۆزىنىڭ مەتبۇئاتلىرىدا ئامېرىكىغا قارشى تۈنۈگۈندىن بۇيان ناھايىتى كەڭ كۆلەملىك بىر ھۇجۇم باشلاپ، ئامېرىكىنى ئەيىبلەشكە باشلىدى. مۇشۇنىڭ ئۆزىمۇ خىتاينىڭ بىر جېنىغا تەگكەنلىكنىڭ ئالامىتى. بۇ خىتايغا تەسىر قىلغانلىقنىڭ بىر ئالامىتى. خىتاي ئۆزىنى دۇنيادا ناھايىتى سۇپەر كۈچ، مەن ھەتتا كېلەچەكتە ئامېرىكىنىڭ ئورنىغا ئۆزۈمنى قويىمەن دەۋاتقان بىر دۆلەت. ئامېرىكا بۇ قانۇننى چىقىرىشى بىلەن، بىز خاتا قىپتىكەنمىز، ئەتىدىن باشلاپ بىز بۇنى ئۆزگەرتەيلى دېمەيدۇ. ئەمما مۇشۇ تەشۋىقاتنى باشلىغانلىقنىڭ ئۆزى خىتايغا تەسىر قىلغانلىقنىڭ ئالامىتى. بۇ يەردە نۇرى ئەپەندى دەپ ئۆتتى. بۇ چوقۇم خىتاينىڭ سىياسىتىنىڭ، شەرقىي تۈركىستاندىكى ئۇيغۇرلارغا بولغان سىياسىتىنىڭ ئۆزگىرىشىگە، بەلكىم بۈگۈن، ئەتە، كېيىنكى ئايدا ئۆزگەرمىسىمۇ، قەدەم باسقۇچ بىلەن بۇ سىياسىتىدىن ۋاز كېچىشكە، ئۇيغۇرنى يوقىتىشتىن ئىبارەت بۇ مەقسىتىنىڭ ئەمەلگە ئاشمايدىغانلىقىغا ئۆزىمۇ قانائەت ھاسىل قىلىدۇ. بۇنىڭ مۇشۇ يامان نىيەتلىك بىر سىياسىتىنى توختىتىشقا ۋە ياكى مەلۇم نىسبەتتە ۋاز كېچىشكە سەۋەب بولدى دەپ ئويلايمەن. ئۇنداق بولسا، بۈگۈنكى سۆھبەتكە قاتنىشىپ بەرگىنىڭلارغا ئالاھىدە رەھمەت، نۇرى تۈركەل ئەپەندىم ھەم دولقۇن ئەيسا ئەپەندىم. رەھمەت. سىزگىمۇ كۆپ رەھمەت. سىزگىمۇ كۆپ رەھمەت. ئەرزىمەيدۇ. ئۇنداق بولسا، ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر، بۈگۈنكى پروگراممىمىز مۇشۇ يەردە ئاخىرلىشىدۇ. بۈگۈنكى بۇ پروگراممىغا دىققەت بەرگىنىڭلارغا كۆپ رەھمەت. كېلەر قېتىم كۆرۈشكىچە خۇشۋاق بولۇڭلار.